بلوچی زبان ءِ جوان پگریں شاعر شریف مومن ءِ باز جوانیں جوکے دلگوش کرزی کہ زندگی ہر رو منی درداں دل ءَ چو گیش کاں۔ زندگی ہر رو منی درداں دل ءَ چو گیش کاں، شہر ءِ ابیتکیں دمکیا مرگ ءِ پدا جارے مسیت ءَ شنگ بی۔ درچکانی سارتیں حاجت ءِ ساہگ پتائیت مودگاں۔ چہ دیدگاں وہمے ردیت بیمانی آسیں موسما۔ بچکندگیں ارواہ ءِ گویاکا پلیت چہ اندرا کیفانی موجیں مولما۔ و شانتل چہ دیرا واہگ ءِ گرانیں گما بڈا کناں۔ و حاکم وتی دروازگ ءِ پشتا تماشا کنت و چاریت رعیت ءِ درد و عذاب ءِ میتا، بنی آدم ءِ رنجانی قہریں قیامتا۔ و زوراکیں واہشتانی ارساں آس داں، دریا چراگاں ایر بارت، ہر شپ گوں گواتا سیاستے بندات بی۔ و مرگانی بانزل پر رچنت زیمیں دلانی آہ و پریاتاں، دوبر جکسیت گیابانی زرے چولانی لہڑیں دامنا۔ و ہاک ءِ شہیدانی کفن وشبوے شنگیت ہزار کرنانی پندے برگا۔ پہ شادہے زیمر چکاریں کسہاں پیوند کاں۔ و ماتی ہلو ہالو چراگیں بچی ءِ سالونکی روچ ءِ ہنیاں بانور ءِ دستاں رنگ داں۔ جیڑیت گوں زرد ءِ آچشیں مارشتاں ہسکاریت مدام۔ و برمشانی دمکاں آہوے چمانی آس ءِ سجدگاں شیطان ءِ دستاں رہن بی۔ و عشق ءِ مسلح ششتگ و سلاہ کتگ پہ واہگے، زرد ءِ زہیرانی پکیر ءِ ساہگا و دردانی تسبیح سستگاں۔ و دعاہانی زیمیں نوبتا و دردانی تسبیح سستگاں۔ و مارا جلو آسی کتا، جنبینتا عرشا ترانگ ءِ پاکیں زمین ارسی کتا۔ و زندگی ہر رو منی درداں دل ءَ چو گیش کاں، چہ دیدگاں وہمے ردیت بیمانی آسیں موسما۔